منهنجو نالو دشا مورپاڻي آهي. مان ٻيو درجو پڙهندي آهيان. مان سنسڪار اسڪول ۾ پڙهندي آهيان. مان توهان کي هڪ ڪويتا ٻڌايان ٿي. ڇوڪر ننڍڙو، ڇوڪر ننڍڙو، نڪتو گهر کان تڪڙو تڪڙو، هٿ سندس ۾ ڇٽي پياري، ٽڪ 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 ٽڪ. هٿ سندس ۾ ڇٽي پياري، سر تي ٽوپي ڪاري ڪاري، گهمندو آيو گهمندو آيو، نديء ڪناري گهمندو آيو. اتي ڏٺائين واڳون هڪڙو، اري اري واڳون، اتي ڏٺائين واڳون هڪڙو، سندس پٺيان تي آيو تڪڙو، بجليء وانگر ڇوڪر ڌوڙ، اجهو تي واڳون ڪيس نه اوڙ. سهڪي ۾ اتي آيو نينگر، شينهن ڏٺائين سامهون ڪير، شينهن مٿان آيو ٽپ ڏئي، پر ڇوڪر چالاڪي ڪئي، پر ڇوڪر چالاڪي ڪئي. هڪدم ليٽي پيو ڌرتيء تي، مٿان ڪيائين اوٽ ڇٽيء جي، شينهن ڇٽيء جي مٿان ٽپي پيو، وڃي واڳونء جي وات ۾ سو پيو، شينهن ڦٽيو ۽ واڳون ڇٽي ڀڄڻ لڳو، پر ڇوڪر جلدي ڇڏي ڇٽيء ٽوپي آيو، ارر منهنجي ڇٽي، ارر منهنجي ٽوپي. ڇڏي ڇٽيء ٽوپي آيو، ڪي نظرو هن وقت وڃايو. گهر تي ڌوڙيو تڪڙو تڪڙو، تڪڙو تڪڙو، تڪڙو تڪڙو، ڇوڪر ننڍڙو، ڇوڪر ننڍڙو.